وطن دی فکر تاں کائنی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ وطن دی فکر تاں کائنی، من دی غذا مدینے ویندی تاں اونویں پئی ہے۔ پڑھو۔ ویندی تاں اونویں پئی ہے، بادِ صبا مدینے۔ ݙکھیاں دے حال چئیون، ݙیویں سݨا مدینے۔ میں صدقے تھیواں نبی دا غلام ہے، جیکوں جناب بیمار بڑا ہے، جسم دے پھنسیاں نکل پئین، خون چلدا پیا ہے، خون دے نال جناب آکھو نا بدبو آوݨ پئے ڳئی ہے۔ لوک اپݨے بیگانے آہدن، نہیں تے کوئی علاج نہیں آندا، آرام نہیں آندا۔ اینے سݙے برادری نوں، میکوں کھٹڑے تے چاؤ، مدینے گھن ڄلو۔ آکھو اینے کھٹڑے تے چائن، مدینے دا شہر دور آ۔ سفر کریندے کریندے جناب جݙاں مدینے چ پہنچن، میݙے پاک نبی دی بارگاہ وچ لوکاں آکھیس، تہاݙا جناب غلام جیڑھا دیہات چ رہندا، بیمار ݙاڈھا ہے، اٹھی نہیں سڳدا، منجی تے چا آئے ہیں۔ حضور اپݨی مسجد چوں نکلن خراما خراما نال، ابوبکر وی نال، عمر وی نال، عثمان وی نال، مولا علی وی نال۔ اچا آکھو نا سبحان اللہ۔ سبحان اللہ۔ میں نبی دے صحابہ توں صدقے تھیواں، حضور دے غلام نال ٹرن۔ میرے نبی آون تاں جوان چارپائی دے اتے پیا ہے، سامݨے سرکار دا چہرے کوں ݙٹھس، آنسو آ ڳئن، رووݨ لڳ ڳئی ہے۔ میرے نبی فرمائے، میݙا امتیا گھبراوݨ دی لوڑ نہیں، ہݨ کیوں پیا روندیں؟ آ جو ڳیا میں محمد۔ سبحان اللہ۔ گھبراوݨ کیوں آ ڳئے؟ سوہݨا، میکوں پتہ ہے، میکوں صحت وی مل ویسی، تہاکوں ݙٹھا ہے، آنسو آ ڳئن۔ میرے نبی فرمائے، سݨا۔ اوں آکھے، سوہݨا جی کافی بیمار تھی ڳئن، مہینے گزر ڳئن، کھاوݨ پیوݨ چھٹ ڳئی ہے، صحت بالکل ختم تھی ڳئی ہے، ہݨ تاں خون تے پھنسیاں نکل پئین۔ سوہݨیا مہربانی فرماؤ، ڈاکٹراں حکیماں لا علاج کر ݙتا ہے۔ مدنی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، کوئی ڳل کائنی، تیکوں انہاں لا علاج کیتا ہے، میں محمد جو تیرا وارث بݨ کے آیا کھڑا۔ سبحان اللہ۔